السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر، جہاں بیل آئیکن تے بیل آئیکن دبا گھنسن۔ اے تہاکوں جیویں پتہ ہے، ݙیکھو بارش ساݙے کولوں سئیں شروع تھی کھڑی ہے۔ اے سئیں 12 the time ہے، ݙینہہ دے 12 the time ہے۔ ݙیکھو تے فل بارش ہے، ݙیہدے پئے جانور وغیرہ وی کٹھے تھئے کھڑن۔ 10واں مہینہ، 6 تاریخ، مطلب ݙاڈھی رات اتنا طوفانی اندھاری تے طوفانی بارش جیڑھی آئی ہے، ہݨ وی فل ہے، میں کہ میں بارش دے وچ کھڑاں اور ݙاڈھی بارش ہے، فل زور دی بارش آندی پئی ہے۔ اور ݙیہدے پئے وے اے یکی پاݨی پاݨی اچ دھارو اے ہݨ، مطلب اوندے وچ اللہ تعالیٰ رنگ، بارش دی ہݨ موسم کوں صحیح ہے، اپݨا جانوریں واسطے تنگی تھیندی ہے ساکوں۔ تساں والے ݙے اتھاں چیک کرو چاہے اے میرے گھر دے وچ ݙے در تے کیویں پاݨی آندا پئے۔ بارش بھئی چھوڑیندی نہیں پئی، ݙاڈھی بارش ہے۔ اے ݙیکھو پرنالا اے وغیرہ چلدا پئے۔ اے ماشاءاللہ ہݨ ڳئی ہے بارش رک تے ہݨ موسم بہترین بݨیا کھڑے۔ ݙے بادل وغیرہ اور بہت ہی خوبصورت خوبصورت۔ اے اپݨے ساول ساول ہن درخت، ماشاءاللہ ساول ساول تھی ڳئے۔ پوڑی تے چڑھدے ہیں، اتوں دا وزٹ کروینے ہیں، تہاکوں ماحول ݙکھینا۔ تہاکوں اتے چڑھ کے وزٹ ݙکھینا پیاں۔ ماشاءاللہ۔ چیک کرو سئیں ایں سائیڈ تے، ماشاءاللہ خوبصورت ہے کہ نہیں؟ اوہو، زوم کیمرہ کیتے تھے اور نہر والی پولی وچ جانور وغیرہ ٻدھے پئے ایں سائیڈ تے۔ ایں سائیڈ تے ول چیک کرو خوبصورتی۔ ماشاءاللہ اڄ کوئی موسم کوئی درست ہے، کل تاں بارش کٹ مارے۔ شام کوں وی تے ہݨ وی۔ ہݨ کوئی بدل وغیرہ بݨیا ودے تے ہوا ٹھڈی ٹھڈی گھلی کھڑی، ہݨ سردی ولا آ ڳئی ہے۔ تے سردی کولوں ہٹ کے یار بیماری وی آ ڳئی جانوریں اچ، پھوڑیں والی بیماری تساں سݨی ہوسی۔ تے تہاکوں میں مزید ݙکھینا ہاں، میݙی اپݨی ویہڑ کوں نیتی پئی ہے۔ تے مزید تساں ویکسین نہیں کروائی، ویکسین وغیرہ کروا گھنو ہے۔ اچھا، تہاکوں میں آہدا پیام، اے سئیں بڑی گندی بیماری ہی وے۔ جی ہاں، ہݨ اتنا زیادہ نکلی ہے نا، حد کولوں زیادہ۔ تہاکوں میں پہلے ݙکھائی ہے تے ہݨ وی اے ݙیکھو، چیک کرو کیویں ڈم کے اس وقت جانور وغیرہ کیویں جھل سڳدے نا۔ بندہ ہوندا ایکوں ہݨ چا تے بھدے ودے ہوں۔ ہݨ ٹیکہ ہی وغیرہ لئی کھڑے، ڈاکٹر ہی آئے تھی ڳئے۔ او مطلب ویکسین جیڑھی ہوندی ہے، او ٹیکے وغیرہ جیڑھے ہن، او لا ڳئے کوں۔ تے اوں آکھے ٹائٹ تھی ویسی۔ اگر مزید تساں آئی کھڑی ہے تہاݙے کولوں، جیندے کولوں وی، تے پہلے اوں، اگر آئی کائنی تے جانور وغیرہ کوں ویکسین وغیرہ کر گھنو، ترکی دی ہک ویکسین وی ملدی ہے، ترکی دی تے چائنی دی۔ تے او اے ویکسین وغیرہ کر گھنو، ݙیکھو کیویں ہݨ اے تھی کھڑی ہے۔ اے میں تہاکوں ݙکھیندا پیاں، ویہڑ دے نال ڳیا ہݨ۔ اے چیک کرو، ݙیہدے پئے دور کولوں میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اے پورے جسم تے ایویں سوج تے ایویں اتنا اتنا مطلب ڈنڈوڑیاں بݨ ویندیاں۔ ہݨ چیک کرو، میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اے ایویں ایندے پلوں تے ایویں ایندے اے اکھیں تے ایویں چدھاروں اے سڄی پئی ہے مطلب۔ اے ایویں جے اساں بندے ہوندے چا تے بندے ٹیکے تھیں اے بخار وغیرہ آلے مطلب رڑ وغیرہ آلے ٹیکے وغیرہ لوا کے تے بنجاں کوں لڳدن۔ او لوایا کرو تے کتھائیں سیٹ تھی ویسن۔ اور نمک تے ایہو ݙیوائے۔